بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اور نہایت رحم کرنے والا ہے۔ السلام علیکم ماڑے بھیناں بھراؤ، سنگی بیلیو تے بزرگو، میکی امید ہے کہ تساں سارے خیر و عافیت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ نعمان مغل اج اک واری پھر تساں نی خدمت چ اک نئی ویڈیو، اک نیا ولاگ کنی تے حاضر ہے۔ اج اساں اک واری پھر ضلع کوٹلی آزاد کشمیر موجود ہاں، پارٹ 3 نے نال۔ اے اساں نی تری ویڈیو ہے ضلع کوٹلی آزاد کشمیر نی، مسجداں نا شہر۔ اسی مسجداں نا شہر کیوں آکھنے ن؟ کیونکہ اتھے جیہڑیاں 300 تو زائد مسجداں تعمیر کیتیاں گئیاں۔ اساں جیہڑا نا کوٹلی سرساوا پنجیڑا راولا کوٹ روڈ پر لے تساں آئیسو تے اتھے اک اچھنا وے ویو پوائنٹ، جس نے پر اساں موجود ہاں۔ پچھے تساں پورا ضلع کوٹلی آزاد کشمیر نظر آئی رہیا۔ اے آزاد کشمیر نا سب نوں بڑا ضلع ہے۔ تے جس سائیڈ تساں نظر مارسو تے تساں کی کوئی نہ کوئی مسجد لازمی نظر اچھنی ہے۔ اگر عدنان مغل صاحب اس سائیڈ اگر مارو کیمرہ تے ریسٹ ہاؤس ہے۔ نیچے تساں تکی سکنے ہو، ساری آبادی تساں نظر آئی رہی ہے، اے پہاڑ ہن۔ تے ادھر پارلی سائیڈ اگر تھوڑا جہا عدنان مغل صاحب جی کیمرہ مارو تے اس سائیڈ علاقہ ہے، چھوٹا جہا گراں ہے، اس جگہ نی اساں ویڈیو بنائی ہن۔ اس جگہ کی آخنے تھلا لاٹ۔ تے او وی بڑا خوبصورت علاقہ ہے۔ ہن تساں تکو ضلع کوٹلی آزاد کشمیر نی خوبصورت ویڈیو۔ ساڑے نال نال رہے تے ساڑی ویڈیو اینڈ تک واچ کرے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ جنت نشاں یہ ملک ہے، یہ ہر جگہ تحریر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ اس میں ہیں جنگل گھنے اور ساتھ ہیں دریا رواں۔ حسن میں اس کے مقابل ملک ہے کوئی کہاں۔ ہر کسی کو کھینچ لے یہ حسن میں تاثیر ہے۔ بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے، بات یہ کشمیر ہے۔ تساں کی ضلع کوٹلی آزاد کشمیر نا خوبصورت نظارہ دسیا۔ ویسے آیا سی کہ اساں جساں اپر مزید گل بات کرساں۔ ہن اساں جیہڑا نا روڈا پر موجود ہاں، تے اس بیک سائیڈ جے دسو تے ریسٹ ہاؤس ہے، اور ادھر اک چھوٹی جی دکان ہے، تے جلنے آں انہاں نال تھوڑی جی گل بات کرنے آئی جو۔ اے جی اساں بالکل دکان نے قریب پہنچے آں، کچھ انہاں نے جیہڑے اونر ہن، انہاں نال کچھ گل بات کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ سب نوں پہلے تو اپنا نام دسو۔ ہمارا نام جناب بلال ہے۔ کتھوں تساں نا تعلق ہے؟ تعلق ہمارا پنجیرہ نال ہے۔ اچھا۔ جناب کوٹلی ہے، سامنے تساں شہر نظر اچھنا۔ جی، جی، بالکل۔ کوٹلی شہر آخنے اس کی۔ جی۔ تے اے ریسٹ ہاؤس ہے، اس جگہ نا نام ہے ریسٹ ہاؤس۔ اے ریسٹ ہاؤس اس جگہ ہی آخنے ن۔ تے اور اے کیا کیا اتھا اویلیبل ہے؟ اتھا جناب گنے نا جوس ہے، اس تو بعد، کیا آخنے، برگر ہے، انڈا شامی، اس تو بعد کشمیری چائے ہے، سبز چائے جس کی آخنے۔ تے فی الحال تے یہی کچھ اویلیبل ہے۔ جی، جی۔ بہت شکریہ جی جناب، عوام کی سہولیات دئی رہے ہو۔ ہاں جی، ماڑے بھیناں بھراؤ، سنگی بیلیو تے بزرگو، اج ساڑا چھوٹا جہا ولاگ سی جو کہ ضلع کوٹلی آزاد کشمیر متعلق سی۔ اساں اتھے ویو پوائنٹ پر آئے ہاں، سہنسہ راولا کوٹ روڈ پر گیسٹ ہاؤس ہے، اتھوں سارا ویو ہے۔ اتھے دکاندار سن اک، انہاں نے گل بات کیتی ہے۔ تے نکی جی ویڈیو سی ساڑی تھوڑی جی، میکی امید ہے کہ اج ساڑی ویڈیو تساں بہت ہی پسند آئی ہوسی۔ ویڈیو کی لائک کرے، کمنٹ کرے، دسیا تساں ویڈیو کہہ جی لگی ہے۔ تے اساں کی اسے ویڈیو نے دیو اساں اجازت۔ انشاءاللہ زندگی وفا کیتی تے جلد اک نیا ولاگ پھر کی تساں نی خدمت وچ حاضر ہونے رہساں۔ تے تب تک اپنا بہت سارا خیال رکھے تے اساں دعاواں چ یاد رکھے۔ انہاں بھیناں بھراواں سنگی بیلی تے بزرگاں اجے تک ساڑے چینل کی سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کری کنو، نال بیل آئیکن کی لازمی پریس کرے تاکہ اس نے ہر نئی ویڈیو نوٹیفکیشن تساں بآسانی ملی جائے۔ جزاک اللہ، بہت بہت شکریہ، اللہ نگہبان۔